بۈگۈن چىسلاغ 2023-يىل 2-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. ئۇچۇپ كەلگەن شار ۋەقەسى دولقۇنى كېڭىيىشكە باشلىدى. بېيجىڭ يولدىن چىقىپ كەتمەكچى بولۇۋاتىدۇ. ئانتونى بلىنكېن جۇڭگو زىيارەت قىلىشىنى كېچىكتۈردى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودىن ئۇچۇپ كەلگەن جاسۇسلۇق شارىنىڭ ئامېرىكا چېگراسىغا كىرگەنلىكىنى ئامېرىكا ھۆكۈمىتى ئەيىبلىگەندىن كېيىن، جۇڭگو 2-ئاينىڭ 3-كۈنى جاۋاب قايتۇرۇپ مۇنداق دېدى: جۇڭگونىڭ ئادەمسىز ئۇچۇش كېمىسى قارشى كۈچكە قارشى تۇرالماي، مەسىلەن، شامالنىڭ قارشى كۈچىگە قارشى تۇرالماي، ئامېرىكانىڭ ھاۋا تەۋەلىكىگە كىرىپ قالدى. رېيتېرس ئاگېنتلىقى، ۋول كوچىسى گېزىتى، ئامېرىكا رادىيو شىركىتى، ABC تېلېۋىزىيە ئىستانسىسى، سكاي نيۇز ھەمدە فاكس خەۋەرلىرى قاتارلىق داڭلىق مەتبۇئاتلار ۋاشىنگتون ئەمەلدارلىرىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، بۇ ۋەقە توغرىسىدا، جۇڭگونىڭ ئۇچار كېمىسى توغرىسىدا مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونى زىيارەت قىلىشنى كېچىكتۈردى. ئامېرىكا رادىيو شىركىتى بىر نەپەر ئەمەلدارنىڭ سۆزىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق خەۋەر قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونى زىيارەت قىلىشنى كېچىكتۈردى. چۈنكى تاشقى ئىشلار مىنىستىرلىكى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىنى ھازىرغىچە دەلىللىمىدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىنى ھازىرغىچە دەلىللىمىدى. دېمەك، بۇ يەردە مەقسەت بار جۇڭگودا دېگەن گەپ. دەلىللىمىدى. باياناتچى ماۋنىڭ، جۇڭگونىڭ باياناتچىسى ماۋنىڭ 2-ئاينىڭ 3-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېگەن ئىدى: ئۇچار كېمە شامالنىڭ كۈچىگە قارشى تۇرالماي، ئامېرىكا ھاۋا بوشلۇقىغا كىرىپ قالدى. بۇ ئۇچار كېمە جۇڭگودىن كەلگەن، خەلق ئىشلىرىغا ئىشلىتىلەتتى، ھاۋا رايىنى تەتقىق قىلىشقا ئىشلىتىلەتتى. غەرب شامىلىنىڭ تەسىرىگە ئۇچراپ، ئۆزىنى تىزگىنلەشكە كۈچى چەكلىك بولغانلىقتىن، بۇ ئۇچار كېمە ئەسلىدە بەلگىلەنگەن ھاۋا يولىدىن چىقىپ كەتتى. بۇ جۇڭگولۇق باياناتچى ماۋنىڭنىڭ باياناتى. باياناتچى ماۋنىڭ يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەرەپ قويۇپ بەرگەن ئۇچار كېمىنىڭ شامال كۈچىگە قارشى تۇرالماي، ئامېرىكا ھاۋا تەۋەلىكىگە كىرىپ قالغانلىقىدىن ئەپسۇسلىنىمىز. جۇڭگو تەرەپ ئامېرىكا تەرەپ بىلەن داۋاملىق ئالاقىلىشىپ، بۇ ئادەتتىن تاشقىرى يۈز بەرگەن ئەھۋالنى مۇۋاپىق بىر تەرەپ قىلىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى باياناتچىسى پاترىك رەيدېر 2-ئاينىڭ 2-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھۆكۈمىتى يۇقىرى ھاۋا بوشلۇقى شارىنىڭ ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا پەيدا بولغانلىقىنى بايقاپ قالدى. بۇ جاسۇسلۇق شارى جۇڭگودىن كەلگەن. ئامېرىكا تەرەپ دەرھال ھەرىكەت قوللىنىپ، بۇ ئۇچار كېمىنىڭ ئامېرىكىدىن سەزگۈر ماتېرىياللارنى قولغا چۈشۈرۈپ ئېلىشىنىڭ ئالدىنى ئالدى. ناھايىتى زىچ دىققەت قىلدى. ئامېرىكا تەرەپ بۇ شارنىڭ ئۇچۇشىغا ناھايىتى زىچ، يېقىندىن دىققەت قىلدى.